زہرا بیچاری دی وجہ سے نبی جو صحابی زید بن ارقم اتھو چویدو ابن زیاد مخد ماں حسین جو سر کھڑی ونجا پانچو پان کے تو چوے اجو لائے چھا زہرا جی دعا مکھ ملنی ہے لیکن جدے قریب آیا زید سوچے دو ماں شبیر کے کی کھڑا مخا پچھو چھوپیو سوچے جو وجہ مجرو شبیر جے چہرے تے کارا داغی زخم تھیل ساجے جوار خوابے خوابے جوار ساجے زخم چھو مصاحب مجھے دعائے خدا تو کہ کربلا گھرائے مسجد صاحب زمان نار الکمات اوہ مسجد آجت شبیر ہلندے گھوڑے تو کریو شمر ملعون دو چوے حسین کے ہتے نہ ماریو ہلو او دے ہلی ماریو جتے بھیڑ بھی دسے زعون دیا بھی دسے سید جے کے بیٹھاؤ معافی دے جو ایک نہ 400 بدماش جا 40 ہوئے کوئی ہیڈوں کو مارے کوئی ہیڈا ایک بے کے بیاچون ماریو آہن جو عباس مار جیویو جی روین وارو کو شبیر کے بیو مارے پاس کو آواز پہ وچے حیاء کیو مانادن ساپل خدا آوانجو کو قبر امام حسین تے بجائے زید آئیو سوچے دو کی کھڑا دامن جھولی جو اگتے ودائیں بسم اللہ پڑی شبیر کے خیے کھڑی کرے آیتوں پڑھ دو گزریو تاج تھے امیر مولا جی وڈی نیاڑی زینب بیچیا سیدہ روئی دی چوے اماں فضا چوے سما تجھے جنت جی زامنہ جنہیں جنت جو نالو بدو زید زمین تے وہی دو چوے بی بی جنت چھو تھی نی روئن وارو بی بی روئی دی چوے اماں چوے ستم پیرو شخصا جے مجھے باؤ کے عزت ساکھیو یا حسین مولا جو کو قبر امام حسین دے بجائے پہلو شخصا جے مجھے باقی توقیر عزت راکھیو عجیب خیو پہ کوئی وارن ماں پہ وٹھے کوئی نیدے جی چون بسان بی گال ایا ہے ٹرن دین خواباد ماں شبی رکھے ویجے کھوڑ چھو روئن وارو زید سر حسین خیو روئندو روئندو جی گھر میں داخل تھو ان جی زوجہ بڑھڑی یا مومنہ معافی جو روئن وارو جی مومنہ جی نگاہ پیا روئی دی جوے زید کمیز تے خون جا داغ کہے حیا تھئی جے بازار ماں گوشت وچڑو ہوئی کوئی کپڑو وٹی ونی زید بدو حق نہیں دو چوے گناہگار نتھی سنیان زہرا جو لال شبیر آئیو تھئی اج بطول راضی تھی وئی تھئی علی جو لال حسین آئیو جی مومنہ بدو محمد ماتم کرے شبیر کے خیے روئی دی چوے حسین واسطو دی زینب جو عباس کا دے وی شبیر جا لب حلیا جے جو واسطو دی اوہ زینب دربار میں آئیا جے جے متھے تے چادر کھونے ہاتھ بدل تھار روئی چاندی دیوتے چادر دیو ماں نبی جی دی قوم ظالمین
تقسیم بیا تھن خولی انعام وٹھی ہلیو شمر ملون انعام وٹھی ہلیو حسین مراب انعام وٹھی ہلیا معافی جو روئن وارو ابن قید کھولانی تو چوے امل رکابی بفزت یزید مکہ شمر کھو ودی کا سون رے خولی کھو ودی کا چاندی دے یزید تو چوے ایڈو انعام چھوتو گری حسین جا گھڑام جوان مارے روئن وارو معافی جو ملون تو چوے ہنن سبنن علی جے پٹن خے مارے ما اوہ شخص ہاں جے سجے بند میں علی جے دھیون خیوار او کتے جو زینب سمے آگا مانے لن جو چوبو ہڑا حق لی چوے آگا دی بہتر انیا تو مار جنی خدایا مرحوم مغفور عنایت اللہ جب گناہ معاف فرما جنت میں انکھ جگہ عطا فرما اللہ تجھے خوف ہوندے کو محفوظ فرما کریم کربلا جو صدقو آل نکن سا دعا ہے ہدن جو اسا جو بیماریوں پریشانیوں دور فرما بالخصوص کا نیک حاجت سب آمین جمالا یا پریشانی دور فرما جترا ہتھ بلند انہن ہتھن کے کربلا میں حرم امام حسین سا مسترن جی توفیق فرما شام جو زفار بنا ریاکاری منافقت کو بچن جی توفیق فرما سوائے غم اہل بیت جی تمام آفتن کا محفوظ فرما علماء حقہ جو سایو قائم ای دائم فرما دشمنان مذہب حقہ دشمنان علماء حقہ کے نیز تو نابود فرما مولا زینب جے اجڑے ویڑے جو واسطو بی بی جے برکے جو واسطو اسان جے ادڑے گھر میں جتر نیانی وائن دھیر بین انہوں کے پردے کرنے جی توفیق فرما مولا آل بیت اتحار جی عزت جو واسطو وسانجے وارث حقیقی جی ظہر میں تاجیل فرما امام جہاوان انصار ما شمار فرما برحمتک یا ارحم الراحمین آل نقن سام مرمین جی گناہ جی بخشش لائے صلوات